وڃ دلاور وڃ. پهريان وڃي پنهنجي وجود کي بچائڻ جي ڪوشش ڪر. پوء اچجانء هتي اڪبر خان کي ڌمڪائڻ. نه اڪبر خان نه. هاڻي مان نه ايندس. پر تون گوڏن ڀر هلي اچي پنهنجي خاندان جي زندگي جي مون کان خيرات گهرندين. اهو دلاور خان جو اڄ توسان اعلان جنگ آ. مان پنهنجن جو رت وهائي انهن سان غداري ڪري ڪو به فائدو وٺڻ نه ٿو چاهيان. انهيء جو مقصد ته معنيٰ تون منهنجو ساٿ ڪونه ڏيندين؟ گڌي ڪمن ۾ مان تنهنجو ساٿ ڪڏهن به ڪونه ڏيندس. ادا شيرل، ته پوء ڪن کولي ٻڌي ڇڏ. جيڪو ڪجهه مان ڪيان ٿو نه، مون کي ڇڏي ڏي. جيڪڏهن منهنجي ڪمن جي وچ ۾ آئين نه، ته پوء پهريون جهيڙو توسان هوندو. اڪبر خان اهو وقت ئي ٻڌائيندو ته ڪير لائق رحم آهي. بلڪه هي تنهنجي قيد مون کي وڌيڪ مضبوط بڻائي ڇڏيندي. تون ڪيترو مضبوط آهين اهو مان پنهنجي اکين سان ڏسان ٿو پيو. تنهنجي چڱ مڙسي واري پڳ کي تنهنجي ڳوٺ وارن پامال ڪري ڇڏيو آهي ۽ اها ٻڍي ٻار جي لتن ۾ رلندي ٿي وتي. تون سڄي ڳوٺ جي لاء بدنام بڻجي چڪو آهين. ان ڪري مان توکي مارڻ جي غلطي ڪڏهن به ڪونه ڪندس. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.